السلام عليڪم ناظرين مان توهان جو پنهنجو عيدن عيدو عيد جي ٽئين ڏينهن حاضر آهيان مشڪرن جي مشاعري ۾ دوستو جيئن ته اڄ عيد جو ٽيون ڏينهن آهي پر عيد جو ڏينهن آهي تنهن ڪري توهان سڀني کي جيڪي اسان جا ڏسندڙ آهن سڄي دنيا ۾ جيڪي رهو ٿا اسان جي ٻولي سمجهو ٿا اسان کي سمجهو ٿا سڀني کي عيد جون کوڙ ساريون مبارڪون ۽ کوڙ ساريون واڌايون دوستو جيئن ته هيء قرباني جي عيد آهي قرباني جو ٻڌي ڏاڍي خوشي به ٿيندي آهي پر ڪٿي ڪٿي وري تڪليف به ٿيندي آهي ته قرباني ڪري سگهنداسين الائي نه هن مهنگائي جي دور ۾ جتي ٻيون شيون مهنگيون آهن اتي ٻڪرا سڀ جيڪي جانور آهن اهي مهنگا آهن غريب جي پهچ کان بلڪل پري آهن ته دوستو قرباني ڪيو جي قرباني ڪيو ٿا جتي پنهنجي لاء گوشت رکو ٿا پاڻ کائو ٿا ته اسان جهڙن غريبن شاعرن غريبن فنڪارن جو به خيال رکو ۽ پنهنجي آڙي پاس واري پاڙين جو به خيال رکو انهن کي به گوشت ڏيو ته انهن جي به عيد ٿئي انهن جي گهر ۾ به جنهن جي گهر ۾ رڳو سڄو سال دال ٿي پچي ڀاڄيون ٿيون پچن انهن جي گهر ۾ به ٿورو گهڻو گوشت ته پچي پوي ته دوستو هن مهنگائي جي دور ۾ هونئن ئي سڀ ماريل آهيون خاص طور اسان شاعر ته ڏاڍا ماريل آهيون پنهنجي زالن جا انهن جون فرمائشون هي وٺي ڏي هو وٺي ڏي ٻڪر وٺي ڏي، ٻارن جا ڪپڙا وٺي ڏي، مون کي سينڊل وٺي ڏي. سينڊل تي مڙئي اسان کي ڊپ به لڳندو آهي ته دوستو اهي فرمائشون پوريون ڪرڻيون آهن. اسان شاعر ڏاڍا پريشان آهيون، لائٽ آهي ڪونه، اڄڪلهه اسان جي شاعريون به گهٽجي ويون آهن، شاعري به ڏاڍي ڏکي ٿا ڪيون، ڏينهن جو گرمي، رات جو لائٽ ڪانهي، پوء بس مڙئي پيا ڪم ڪڍون ۽ اسين. سو دوستو اڄ به جيڪي منهنجي مشاعري ۾ جيڪي اسان جي مشاعري ۾ آيا آهن نه مشڪرن جي هن شاعريء ۾ چونڊي چونڊي ڳولهي ڳولهي هٿ ڪيا اٿم. اصل تان جن مان تعارف ڪرائيندو تان پاڻ ڏسندا ته مون ڪيڏي محنت ڪئي هوندي هن گرميء جي موسم ۾ هن لوڊ شيڊنگ جي موسم ۾ هن زال جي ستايلن جي هن موسم ۾ اسين به اها به موسم هوندي آهي زال جا جيڪي ستايل هوندا آهن ته اهي به زال جا سڀ سڀ زالن جا ستايل آهن ته هاڻي سڀ کان پهرين انهن جو تعارف ٿي وڃي تاڪه توهان کي خبر پئي ته اڄ مشڪرن جي مشاعري ۾ ڪير ڪير آيا آهن سڀ کان پهرين پهرين آهي ٻڪرار مون ٻڪرار چيو تو هينئر اهو ڪٿان پيو آواز اچي ٻڪرن جو نالو ئي ٻڪرار آهي نه بابا اهو منهنجو تخلص آهي اهو بس بس ناظرين ڏٺو ٻڪرار ان کان پوء آهي چل ٻلو ڏسو پيا چل ڪڍي ڇڏيوس ته سائين سمجهي ويندا ڇا ٿيندو ته اهو ان جو چل ٻلو ٻلو بس هاڻي آئون ڪهڙو تعارف ڪرايان ٿي ويو پنهنجو تعارف ته ناظرين ان کان پوء آهي عاشق پٽ عاشق عاشقن جي ڪهڙي حالت هوندي آهي تان پاڻ سمجهندا هوندا آهي عاشق ۽ ان کان پوء جيڪو آهي مسٽر ٽن ٽن ته ڪونه لڳو پيو نه هينئر ناهيون هينئر ناهيون ته ناظرين هي آهن منهنجا اڄ هن مشاعري جا شاعر پر ڏسو اصولن توهان کان اجازت وٺندس واه واه آئون به شاعر آهيان غريب شاعر ضرور آهيان پر شاعر آهيان يار ٽن ڏينهن کان اسان کي روز روز پاڻ پهرين ٿا پڙهو پوء اسان کي ٿا گهرايو ڀئي اصول آ نه ٿورو يار اسان ڪيڏي مهل ڪٿي ادب جو ادب جو مشاعري جو بسم الله بسم الله واه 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 ائين نه ڪر مسٽر ٽن هنن کي ڇا آهي اسان جو دماغ ڦريو نه پوء توهان نه پڙهندا ٿورو معافي سان معافي سان هلو پوء پڙهو پڙهو ها بسم الله بسم پڙهو شاعري ها پڙهو اجازت ها پڙهو چوين پيو ته تون آهين جاهل جڏو چوين پيو تون ته آهين تون جاهل جڏو ڪيڏي مهل چيو مون ڪري کيسا ڪيڏي مهل چيو مون شاعري آ شاعري شاعري آ پوء ڀلي پڙهو پوء ڀلي پڙهو چوين پيو ته تون آهين جاهل جڏو ڪري کيسا خالي ڪيو تو ڦڏو ڪيو کڻائي تو بستر بنا هٽايو منهنجو تڏو ڪٿي ڪهڙي هنڌ کڻائي تو بستر پٽايو تڏو ڀڄائي ڇڏي واه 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 هي ڪم کاري ڇڏيو آ قسمت آ خود قسم آ خدا جو تو ماري ڇڏيو ڪنهن کي ماري ڪنهن کي ڪنهن کي ماري شاعري يار شاعري تو ڪيا اڇا قسم آ خدا جو تو ماري ڇڏيو آ اڳيان ٻڌو ها مون تنهنجي ڏٽن تي ڪيو اعتبار ڪنهن تي ڏٽن تي ڇو ڪيو مون تنهنجي ڏٽن تي ڪيو اعتبار جدائيء تنهنجي ۾ چڙهي ويو آ بخار. معنيٰ ڊاڪٽر کپي. ڊاڪٽر کپي. ٿيو ڄاڻ منهنجو نالو چرين ۾ شمار. انشاء الله انشاء الله ڄاڻ معنيٰ جلدي ڄاڻ منهنجو نالو ٿيو چرين ۾ شمار. گدوء گهمڻ جو ارادو آهي يار. سڄو روڊ ڄڻ ڪنهن ٻاري ڇڏيو آ قسم خدا جو تو ماري ڇڏيو آ. سائين مون ڪڏهن هٿ کنيو تان جي تان جي شاعري آ اڇا مون ته توهان چريا ٿي ويا تان جي پنهنجي شاعري واه واه مون کي واه واه ڪندا توهان کي واه واه ڪندا واه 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 ناظرين توهان منهنجي شاعري ٻڌي توهان کي ضرور وڻي هوندي توهان جي خوشين ۾ خوشيون وڌيون هونديون اڄ اسين توهان جي عيد جي ٽئين ڏينهن به خوشيون وڌائڻ آيا آهيون توهان کي کلائي هي دوست شاعري ٻڌائيندا پنهنجي دل جا حال ٻڌائيندا حال جيڪي ٻڌائيندا تئين ٻڌجو هاڻي ناظرين جيڪو منهنجو شاعر پهريون شاعر مسٽر ٻڪرار ٻڪرار بسم الله بسم الله سائين عرض ڪيو بسم الله پيش ڪيو ڇا ٿا پيش ڪيو ٻڌايو سائين منهنجو نالو آهي ٻڪرار اهو ته ٻڌايو مون اڃا وري پنهنجو تخلص منهنجو آهي اهو تخلص آهي هر هر شاعر جو تخلص هوندو آهي منهنجو اهو آهي معنيٰ ٻڪرو معنيٰ ساز ۾ سو عرض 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 ٿو ڪيان تون اهو عرض ڪندؤ ڪهڙو حڪم ڪندؤ ها ڏس ته ها ٻڪر ٻيا به گهڻا پر منهنجو ٻڪر زور آ ٻڪر منهنجو زور آ ٽڪر هن جو کوڙ آ مهندي منهن تي لاهي گاهه ٿو خوب ٿو کائي لکن ۾ هڪ آهي ڪچهري جو هو مور آ ٻڪر ٻيا به گهڻا پر منهنجو ٻڪر زور آ منهنجو ٻڪر زور آ منهنجو ٻڪر زور آ ٻڪر هي ٻڪر آهي يا ڪچهري پيو ڪري هوٽل ۾ واه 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 ٻڪر آ مائٽ آ تنهنجو سائين شاعري آ شاعري واه اڇا چلو شاعري اهو ٻڪر آ توهان جو مائٽ آ سائين ڇا ٿو چئي شاعر يعني مان ڇا ٿو چوان ها ها نازن ساڻ هلي ٿو پستن ساڻ پلي ٿو ڇا سان پستا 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 بادام بادام پستا اڇا بادام پستا نازن ساڻ هلي ٿو پستن ساڻ پلي ٿو. واه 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 واه. واه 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 واه. ڏسي لوڪ جلي ٿو. ڳالهه قابل غور آ، ٻڪر ٻيا به گهڻا پر منهنجو ٻڪر زور آ، منهنجو ٻڪر زور آ. سائين ٽيون بند آ. اچا هي بند ڪهڙو؟ بند اهو ڪونهي. ڪهڙو بند آ؟ ڪوٽڙي وارو. اچا ها ها اهو شاعري جو شاعري جو بند شاعري. توهان شاعر نه آهيو ڇا؟ سائين آهيون اهي لفظ آهن شاعري جا. ها سائين ٻڌايو ٻڌايو بند ٻڌايو. ٻڌندس هن کي گانا ڳائي ٿو هو گانا او چوري ڌاجو ڪيس ڪرئين چوري ڌاجو ڪيس ڪرئين تون ٽيپ ڪما پيا سگهدئين 12 مهيني بنا پڇا تون جيل ڪما پيا سگهدئين او چوري ڌاجو ڪيس ڪرئين او چوري ڌاجو ڪيس اهو گانا ڳائيندو منهنجو ٻڪر. اڇا اهو گانو. ها اهو اهو. واه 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 واه. ٻڌندس هن کي گانا ڳائي ٿو هو گانا ٻڪرين جو آهي نانا اعليٰ نسل جو ڍور آ. ٻڪر ٻيا به گهڻا پر منهنجو ٻڪر زور آ. ٻڪر منهنجو زور آ ٽڪر هن جو کوڙ آ. ٻڪر ٻيا به گهڻا پر منهنجو ٻڪر زور آ. منهنجو ٻڪر زور آ. منهنجو ٻڪر زور آ. هي ته ڳائڻو آ ٻڪر. هي پهرين شاعري. واه واه. سائين ٻي شاعري. وڏو شاعر آ. ٻي شاعري ٻڌائيندو. ڪيڏو وڏو؟ ٻي شاعري به آهي. ٻڌايو ٻڌايو. ڪيڏو وڏو شاعر آ؟ اڃا اڃا 7 8 پنا اڃا پيا آهن ٻاهر. نه بابا نه. چونڊي آيو آ چونڊي آيو آ ٻڪر جو. اڇا. سائين ٻڌايو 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 ٻڌايو. هي وري اسين ٿورو ٻئي پاسي هلون ٿا چانهه جو موالي. ڪير؟ ٻڪر؟ ٻڪر چانهه جو موالي آ؟ شاعري آ سائين. شاعري اڇا شاعري آ مان چيو ٻڪر. شاعري جو سائين عنوان آ. اڇا چانهه پسند اچي مونکي انعام ڏيو. ها. جيڪڏهن پسند نه اچي ته به انعام ڏيو. اڇا. سائين هلو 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 شاعري ٻڌايو شاعري ٻڌايو. چانهه جو جيڪو موالي هوندو وڏو سو به حوالي هوندو. چانهه جو جيڪو موالي هوندو وڏو سو به حوالي هوندو. هڪڙي تنهنجي خاص نشاني چوندا ڀلي نه ڏيو ماني، چانهه مٿان ڏيو چانهه آڻي، ڀريندا سرڪيون مزا ماڻي، يا ته وري اهڙا ڍڪ ڀريندا، سڄي ساسر ڏوگهي ويندا، سيڪنڊ ۾ ڪپ خالي هوندو، چانهه جو جيڪو موالي هوندو، وڏو سو به حوالي هوندو وڏو سو به حوالي هوندو وڏو سو به حوالي هوندو وڏو سو به حوالي هوندو. واه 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 شاعري ٻڌو. توهان ڪڏهن اسان کي چانهه پياري جو اسان حوالي هون اسان ڪڏهن توهان کان چانهه توهان کي بلڪل پياريندو پر بل توهان ڀرجو. نه ڀلا آچار ناهي حوالي. سائين شاعري پڙهو سائين شاعري پڙهو توهان. عرض آ. جي جي پاڻ ۾ ڪچهري نه ڪيو شاعري ٻڌو. آڙي ڪاپ به اهڙا آهن. واه واه. سياڻي کي ٿا چريو ٺاهن. واه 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 واه. پنهنجو ٽڪو ڪين کپائن. آها ها. ٻين جو پي ٻين جو کائن. آها. آها. ڪنهن جو پي؟ ٻين جو پي ٻين جو کائن. ڪهڙو پي؟ ڪهڙو پي؟ پي نه پي ۽ کائي پي. ٻين جو پي کائي پي. ٻين جو کائن. ها. گهر کان بڻجي سخي ايندا، ڏوڪڙ گهر ۾ رکي ايندا. کيسو تن جو خالي هوندو، چانهه جو جيڪو موالي هوندو، وڏو سو به حوالي هوندو، وڏو سو به حوالي هوندو، وڏو سو به کيسو به خالي هوندو. ها کيسو به خالي هوندو ۽ حوالي به چانهه جو موالي هوندو. واه سائين واه واه. سائين عرض آ. جي جي. سائين انعام ڪون ٿا ڏيو. سائين ڏينداسين ڏينداسين پڇاڙي پڇاڙي ۾. انعام. ها ها جلدي ڪيو جلدي ڪيو سائين. جڏهن جڏهن لڳندي اٿن ٻاڙ. ها. ته وڃي ڪنهن سان هڻندا ڊاڙ. آها. ڪم ڪهڙو اٿئي حڪم ڪر تون. چڱو ٺيڪ بل ته ڀر تون. آها. آها. ٿي ويندو تنهنجو ڪم سڀاڻي. صبح جو هوندو ماڻهو ٿاڻي. ڇو جو آرڊر اهڙو جعلي هوندو، چانهه جو جيڪو موالي هوندو، وڏو سو به حوالي هوندو. واه سائين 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 واه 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 سائين واه واه سائين واه واه ڇا شاعري ٻڌائي سائين ڏٺو ٻڪرا واه واه چانهه جي موالي به وري ٻڪر تي به هجيس ٻڪر به هن جو زور ۽ حوالي به چوان سو هاڻي ٻه منٽ سائين ٻه منٽ ٿورو هاڻي وري ٿورو سائي وٺون سائي وٺون سائي وٺون سائين سائين ڊوڙايو ڏاڍو ناظرين ناظرين هن وقت ٽائيم ٿيو آهي ننڍڙي بريڪ جو توهان سان ملون ٿا بريڪ کان پوء. هزار ئي ماڻيندا رهو. دوستو جيئن ته اڄ عيد جو ٽيون ڏينهن آهي ۽ ٽيون ڏينهن مشڪرن جي مشاعري جو آهي ته اسين ڪوشش ڪيون پيا ته عيد جي ٽي ڏينهن توهان جي خوشين ۾ وڌيڪ خوشيون آڻيون ۽ ڪجهه مذاق ڪجهه مستي ۽ ڪجهه مشڪريون ۽ ڪجهه وري جيڪي پاڻ سمجهو ٿا نه جيڪي حال آهن پاڻ غريبن جا جيڪي زالن به ڪري ڇڏيا آهن ڪجهه ماحول ڪري ڇڏيا آهن ڪجهه لائٽن ڪري ڇڏيا آهن بهرحال ته هاڻي اسان جو جيڪو مشاعرو هلي پيو ان ۾ جيڪي اسان جا شاعر آهن هينئر جنهن جو وارو آهي پنهنجي شاعريء جو اهو مسٽر پر مسٽر ٽن بابا تان شاعري پڙهڻ آيا آهيو مشاعري ۾ آيا آهيو يا تي سمهڻ آيا آهيو پڙهو پڙهو ڪير ٿو پڙهي پڙهو وارو جنهن جو اهو پڙهندو نه سائين ٻڌ ٿورو هينئر جيڪو اسان جو شاعر آهي اهو آهي عاشق پٽ تان پنهنجي عاشقي پيش ڪيو آداب ٻڌايو ٻڌايو ڏسي حالت چيو دلبر وڃي ڇو ٿو ٻڪر ٿيندو واقعي تان ٻڪر جهڙا لڳو پيا ڏسي حالت چيو دلبر وڃي ڇو ٿو ٻڪر ٿيندو چيم هڪڙو ته ناهيان مان گهڻن سان هي حشر ٿيندو دلا ڍڪڻيون ڪنا پارا وڄايان عشق ۾ ويٺو سڀ ڪجهه وڄائين پيو وڏو عاشق آهي ٻن ٽن ڏينهن ۾ سمجهان ٿو گهر منهنجو گدو بندر ٿيندو. گهر تنهنجو گدو بندر ٿيندو. چريا ٿيندا چريا سڀ چريا ٿيندا. حالت اهڙي لڳي پئي آ. معنيٰ گهر ۾ ڪو به سائون ڪونه سڀ چريا. سڀ چريا. شاعري شاعري اڇا شاعري شاعري سائين ٻڌايو ٻڌايو ٻڌايو. ڇنڊن ڦيڻن وظيفن سان. واه واه. گهٽايم ڪي نه ڪي ليڪن. واه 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 واه. ڏنڊن ڏنڊا ڏنڊا. ڇنڊن ڦيڻن وظيفن سان. ڇنڊا جيڪي ڪونه پڙهيل پاڻي جا ڇنڊا هڻبا آهن. ڇنڊا ڇنڊا ڇنڊا. ڇنڊن ڦيڻن سان وظيفن سان گهٽايم ڪي نه ڪي ليڪن نه جنهن جو پير کر تنهن تي ڀلا اثر ڪهڙو ٿيندو. هل. سوا پئسي جي دنيا ۾ ملڻ کودو به مشڪل آ. کودو؟ کودو. ها گڏهه گڏهه کودو. هي عاشق آ واپاري آ. واپاري آ ڇا؟ سوا پئسي جي دنيا ۾ ملڻ کودو به مشڪل آ. سڃائي ۾ محبت جو ڀلا طئه سفر ڪيئن ٿيندو؟ آها آها واه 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 هي گڏهه تي چڙهي. عاشق آ نه سائين. عاشق هي گڏهه تي چڙهي سفر ڪندو گڏهه تي چڙهي گڏهه تي چڙهي. عشق ته سائين الائي ڇا ٿو ڇا ٿو ڪرائي گڏهه تي ڪهڙي ڳالهه آ. آها جنهن کيسا ٿيا خالي. ها کيسا تنهنجا ٿيا نه اسان جا ته ڪونه ٿيا. ٿئي ٿي باڪسنگ چالو. معنيٰ جهيڙو، معنيٰ جهيڙو، معنيٰ جهيڙو، معنيٰ جهيڙو. جڏهن کيسا ٿين خالي، ٿئي ٿي باڪسنگ چالو، لڳن ٿا ٺونشا، توکي لڳن اسان کي ڇو لڳن. ڀڄن ٿيون ناسون، پٺيء تي پلستر ٿيندو. پٺيء تي پلستر ٿيندو. پڪ نشان هوندا توکي پڪ. سائين ٻڌايو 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 ٻڌايو. توهان جا پٺاڻ ڀتا. زماني ۾ ڏسان ٿو پيو. ڪٽيء کائو گهڻا مجنون. ڪٽيء کائو. ڪتي. ڪتي ڪتي. ڪٽيء ڪٽيء. ڪتي ڇا آهي؟ ڪٽي ڪٽي. ڪٽي ڇا سائين ڪٽي هيء ماني ماني جا ڪا ڀور ڪري کائبي آهي ان کي ڪٽي چئبو آهي. زماني ۾ ڏسان ٿو پيو. ڪٽيء کائو گهڻا مجنون. خبر جو انهن جي پوء پوندي جڏهن ڏونگهو ئي ڏر ٿيندو. معنيٰ پورو ڏونگهو کائي ويندو. ڏونگهو ئي ڏر ٿيندو. جدا جاني جڏهن ٿيندو ته مرگهي پاسو وٺندي. وري وري پڙهجو. جدا جاني جڏهن ٿيندو ته مرگهي پاسو وٺندي. اکيون پٽبيون ته ناسن تي رکيل نائون نمبر هوندو. ڏهون نه نائون. نائون. ٺيڪ آ ٺيڪ آ سائين ٺيڪ آ. اڄوڪي عشق جو انجام سمجهي وڃ تون سودائي. اڄوڪي عشق جو. اري مسٽر پاسي ۾ ويٺو هن کي چنبو نٿو هڻي ٿو ٿئي. ها ها. اڄوڪي عشق جو انجام سمجهي وڃ تون سودائي. شروع کرڙي ۽ چوڌاري پوء ماڻهن جو ولر هوندو. واه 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 سائين واه واه عاشق صاحب اها شاعري تان جا ٻي شاعري به آهي سائين ٻي به آهي چوري ڪري ڀڳو چوري ڪري وڏو وڏو شاعر وڏو شاعر وڏو شاعر وڏو وڏو ٻڌايو ٻڌايو سائين ٻڌايو ها وڏن جي ملڪيت جيڪا ڏاڏي بچائي. سٺو ڪيو ڏاڏي ڪم بچائي. انهن مان کڻي ڪجهه ابي به کپائي. ڪيم عيش اهڙا جلي پئي خدائي. لازمي جلندي خدائي. ڪيم عيش اهڙا جلي پئي خدائي. بچا ٻاٽي ايڪڙ اڏائي ڇڏياسين. خوشامند خوشامند تي کيسا کپائي ڇڏياسين. کيسا کپائي ڇڏياسين. کيسا ٺلها کيسا هئا ٺلها کيسا. وڏن جي ملڪيت جيڪا ڏاڏي بچائي. سائين اڳيان پڙهو اڳيان پڙهو اڳيان پڙهو. 5 ايڪڙ زمين ڏئي ڪڪڙ ورتم ويڙهه وارو. وڏو ڪم ڪئي. اهي ڪڪڙ ڪٿان آيو؟ ڪڪڙ به پيا ڦرن. سائين تان تان شاعري پڙهو ني ڪڪڙ کي ڪڪڙ ڪڪڙ ڪرڻ ڏيو. ٻه ٻه ڪڪڙ ٻه ٻه. ها سائين. تان پڙهو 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 ڇڏيو انهن کي پڙهو پڙهو. 5 ايڪڙ زمين ڏئي ڪڪڙ ورتم ويڙهه وارو وري 5 لکن ۾ پيو ڪتو ڪارو. ڪتو ڪارو. ابا هن کي اٿار. مسٽر تون کي هڪڙو چنبو هڻيس چنبو هڻيس. يار ڪتا پيا وٺو ڪڪڙ پيا وٺو ڇا آهي واپاري آهيو يا شاعري آهي شاعري شاعري مون عاشق پٽ عاشق کي شاعري ڪرڻ ڏيو شاعري ڪرڻ ڏيو. 5 ايڪڙ زمين ڏئي ڪڪڙ ورتم ويڙهه وارو وري 5 لکن ۾ پيو ڪتو ڪارو بگي کان برابر وڌيڪ آ ويچارو ڪيئي رڇ ان کان مارائي ڇڏياسين، خوشامند تي کيسا کپائي ڇڏياسين. واه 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 جي عاشقي ۾ پيش ڪري واه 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 عاشق واه عاشق واه واه عاشق لٺ نمائي لٺ نمائي لٺ نمائي عاشق اڳيان هلو اڳيان هلو اڳيان هلو سائين پڙهو سائين دنگ ٿيو سائين ٻڌايو ٻڌايو تي ڇا ڇڏيو انهن کي تان پنهنجي پنهنجي مشڪل عاشقي پيش ڪيو. وڏن جي ملڪيت جيڪا ڏاڏي بچائي، انهن مان کڻي ڪجهه ابي کپائي. ها ها ابي کپائي ڇڏي. هڪڙي پيتي هڪڙي کٽ کپائي ڇڏي ها ها ملڪيت وري هئي. سائين ڪهڙي به ملڪيت ته هئي نه. هڪڙي کٽ هڪڙي پيتي. ها سائين ٻڌايو. ملڪيت هل هلو. سائين پوري ٿي. پوري ٿي ها پوري ٿي. عاشق پورو ٿيو. ته ناظرين خبر ئي ڪانه پئي ته شاعري به عاشق جي پوري ٿي وئي عاشقي پوري ٿي وئي ته ناظرين ڏسو پيا ته هي عيد جي ٽي ڏينهن جو جيڪو مشاعرو آ مشڪرن جو اهو اڃا جاري آهي پر هن وقت ٽائيم ٿيو آهي سائيء جو ته وٺون ٿا سائي ملون ٿا سائيء کان پوء. ڪم بيڪ ناظرين هڪ دفعو وري حاضر آهيون عيد جو ٽيو ڏينهن آهي توهان سڀني کي عيد جون کوڙ ساريون مبارڪون کوڙ ساريون واڌايون الله ڪري خوش رهو آباد رهو ائين ئي عيد جي خوشين ۾ رهو ته اسان عيد جي خوشين ۾ وڌائڻ لا مشڪرن جو هي مشاعرو به رکيو آهي جتي انهن جي مشڪري ۽ مشڪري واري شاعري به جاري ۽ ساري آهي ته هاڻي اچون ٿا اسان جو جيڪو آخري ۽ ٽيون جيڪو شاعر آهي جيڪو مسٽر نالو ڇا بابا هڻي چنبو هڪڙو هوشيار ٿي ڇا ٿيو سائين ڇا ٿيو ڇا ٿيو مسٽر تن ڇا ٿيو ڇا ٿيو بابا هتي مشاعري ۾ آيو آهين يا سمهڻ آيو آهين ابا اسان جي مرضي آ مرضي الائي ڪيئن آهي بابا هتي مش ٻين جي ٻڌي پيو ته پنهنجي ٻڌائيندس ٻڌائيندس پنهنجي ٻڌائيندي نه پوء هاڻي ٻڌي اٿئي ٻين جي ته پنهنجي ٻڌائي ها ٻڌايان ته ناظرين تان ڏٺو مسٽر ٽن ٽن لڳو پيو هن پاسي واري شاعر عاشق چمپو هڻي اٿايو اٿس هاڻي اٿيو ته آهي ڏسون ته هاڻي ڇا ٿو ڪري بابا مسٽر ٽن جي جي هوشيار آهين نه آئون هوشيار آهيان هاڻي پنهنجي شاعري ٻڌائي بابا هوشيار ٿيو اچو ناظرين ٻڌون ٿا مسٽر ٽن کان شاعري هوشيار ٿيو ڇا ٿو ڪري هوشيار ٿيو ڇا ڪيون اسان شاعري تون هوشيار ٿي نه نه شاعري ٿو ٻڌايان ها ٻڌاء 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 ٻڌايان نه اجازت آ اجازت آ جو توکي قسم وجهنداسين يا الائي ڪاوڙجو پيا سمهڻ به نه پيري پونداسين يا شاعري ٻڌائي پنهنجي ٻڌايان ٿو ٻڌائي ٻڌائي اڄ ٿو توهان کي سچ ٻڌايان اڳ ۾ ڪوڙ ڳالهائيندي هئين ڇا نه نه اڄ ٿو ٻڌايان اڄ اڇا اڄ سچ ٿو ڳالهائين اڄ ٿو توهان کي سچ ٻڌايان نه ٿو ڪائي ڳالهه لڪايان اڄ ٿو توهان کي سچ غور ڪيو غور ڪيو سڀ اڄ سچ ڳالهائيندو رڳو ها ها اڄ سچ اڄ آئون قسم کڻي آيان ڀت تي هٿ رکي اڄ سچ ڳالهائيندا ها ها اڄ ٿو توهان کي سچ ٻڌايان ها ها نه ٿو ڪائي ڳالهه لڪايان ٻهر ٿو پاڻ کي شير سڏايان واه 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 ٻهر ٿو پاڻ کي شير سڏايان گهر ۾ ويٺو منهن لڪايان اهو ڇا ڪريون سڀني سمجهي وڃو سمجهي وڃو جهڙو به آهيان اهڙو ئي آهيان اڄ ٿو توهان کي سچ ٻڌايان جهڙو آهيو تهڙو ئي آهيان اڄ ٿو توهان کي سچ ٻڌايان ٻڌائي سچ ٿا ٻڌايا زال ڇڏيو آ مون کي سڄائي تڏهن چادر ويڙهيو ويٺو اٿو ها چادر تڏهن ويڙهيو ويٺو اٿو زال ڇڏيو آ مون کي سڄائي تون ڏس پٺيان ڪو اڃا نشان آهي چادر مان ڪٿي ڏسڻ ويندو هٿ لائيس هٿ لائيس هٿ نه لائي سڄا پٺن تي ٻنها الله متان نه مڃي زال چادر کي ٿورو هيئن ڪر چادر کي ٿورو هيئن ڪر هيئن ڪر سائين کوليس ٿورو چادر نه سائين ڦٽ ڏسڻ ۾ ايندا ڦٽ ڏسڻ ۾ ايندا منهنجا ڦٽ زال ڇڏيو آ مون کي سجائي تون ڏس اڃا نشان آهي واه واه گهر هوندو آئون گونگو آهيان ڳالهايان ئي ڪون گهر ۾ ڪون ڳالهائين نه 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 هونئن ٽن ئي هونئن ٽن ئي گونگو آهيان نٿو سگهان ان يار ڳالهائي نٿو سگهان گهر ۾ يار ڳالهائي ڄڻ مان گهر ۾ نوڪر آهيان اهڙي حالت آهي منهنجي سڀ ڪم نوڪرن وارا ٿا ڪيون ڄڻ مان گهر ۾ نوڪر آهيان جيڪو به آهيان اهو ئي آهيان اڄ ٿو توهان کي سچ ٻڌايان ٻڌاء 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 اڃا سچ ٻڌاء اڃا کول گهر جو سارو ڪم ڪار ڪيان مان ڪهڙا ڪپڙا وپڙا ڌوئندو ها ڀاري هر شيء سور ٻڌو نه ٿانو ڌوئندو آهين الله جو شڪر آ توهان به ڌوئيندا گهر جو سارو ڪم ڪار ڪيان مان ٻاهران پاڻي ڌار ڀريان مان پاڻي به ڀريندو آهيان گهر يار نلڪا ڪونهي ٻاهران پاڻي ڌار ڀريان مان اهڙي منهنجي آهي حياتي زال ۾ زال جي هٿ ۾ ڄڻ آهي ڪاتي وڏي آزاري ٿئي وڏي آزاري ٿئي زال جي هٿ ۾ ڄڻ آهي ڪاتي ميلي ۾ ڄڻ ڪو جوڪر آهيان اهڙي حالت هوندي آهي ميلي ۾ ڄڻ ڪو جوڪر آهيان اڄ ٿو توهان کي سچ ٻڌايان. يا ڪاتي هوندي آهي اڄ هي قرباني عيد آهي ته وري ڪو هي نه چئي ان ڪري ته ڊپ ۾ هيڏانهن ڀڳو ها نه ها زال وڃي ٿي سڄندي مچندي آها زال وڃي ٿي سڄندي مچندي مون کي ملندي جڏهن ماني بچندي نه ته ڪونه ملندي. هي گوشت عيد جا مليا اهي به نه نه بابا پاڻ کايو وڃي. ها ها زال وڃي ٿي سجندي مچندي مون کي ملندي جڏهن ماني بچندي ها مون کي ڇڏيو آ بکن سڪائي. ها ويچارو واقعي سڪي ويو آ. هاڻي مون ۾ طاقت ناهي. ڇا جي؟ ڪا به هلڻ ڦرڻ جي. اچا ٻڌاء. هاڻي مون ۾ طاقت ناهي ڏسيو ڪيئن مان پاڻ بچايان. تئين ٻڌايو ڀلا ڪيئن بچايان. انهي چادر ۾ لڪي وڃ بس بچي ويندين. ها نه ها انهي ڪري ته هيڏانهن آيو آهيان. ها صحيح آهي. ڏسيو توهان ڪيئن پاڻ بچايان. اڄ ٿو توهان کي سچ ٻڌايان. ٻڌاء ٻڌاء اڃا سچ ٻڌاء اڃا سچ ٻڌاء. دوستن چيو ڪنوار ڀلي آ جڏهن شادي پئي ڪيم نه آها ها دوستن چيو ڪنوار ڀلي آ هاڻي ته ڄڻ مون پاڻ تي دانگي ملي آ. اها دانگي انهن دوستن تي به ته مل جن توکي اها صلاح ڏني سٺي. بس هاڻي ڇا ڪريان ڀڄي آ نه. دوستن چيو ڪنوار ڀلي آ هاڻ ته ڄڻ مون پاڻ تي دانگي ملي آ. مون کان ڀڄي ويا دوست ئي سارا. جن هنيا ٿي منهنجي شاديء ۾ نعرا. ڀڄي جان مان ڪيئن ڇڏايان تئين ٻڌايو ڀڄي جان مان ڪيئن ڇڏايان. هاڻي اها ته جيڪي ٻي شاعري آهي اها به ته ٻي شاعري ٻڌايان توهان کي ٻي شاعري ٻي ٻڌايو ها شادي کان پوء وري منهنجو ڪهڙو ترنم ۾ معنيٰ ترنم ۾ ها ترنم ۾ توهان کي ڳائي ٻڌائيندس ٻڌايو ٻڌايو شادي کان پوء ڪهڙو حال ٿيو شادي آ هو هو ڇو ڪرائي منهنجي شادي آ. ڪنهن ڪرائي؟ بس دوستن ڪرائي. ها ٻڌاء ٻڌاء. زال دٻائي ٿي ڏاڍي ڳالهائي ٿي زال دٻائي ٿي ڏاڍي ڳالهائي ٿي ڪلهه مون تازي مار کاڌي آ هو هو ڇو ڪرائي منهنجي شادي آ. سالا به يڪا منهنجا چار ٿي ڪم کان ويٺا هو بيڪار ٿي سالا به يڪا منهنجا چار ٿي ويٺا هو ڪم کان بيڪار ٿي تنهنجا پيا کائين تنهنجو پيا کائين بس ڇا ڪريان ها ٻڌاء ٻڌاء پيٽ ۾ سور وا ڏاڍو مجبور وا پيٽ ۾ سور وا ڏاڍو مجبور وا پاروٿي دال مون کاڌي آ ڇو ڪرائي منهنجي شادي. ويچاري گوشت به نٿي رڳو دالون زالون دالون مسٽر ٽن بس ناظرين تان ڏٺو مسٽر ٽن پنهنجا سچائي ٻڌائي پنهنجا سور ٻڌائي اهي اسان سڀني جا سور آهن جيڪي زالن جا پٽيل آهيون جيڪي زالن جا ستايل آهيون دوستو اڄ جو جيڪو مشڪرن جو مشاعرو انهن سڀني پنهنجي شاعري ۾ ڪنهن عاشقي ڪنهن ٻڪر جي باري ۾ ۽ مسٽر ٽن پنهنجي سچائي ٻڌائي ته دوستو جيئن ته اڄ عيد جو ٽيو ڏينهن هو اسان پوري پوري ڪوشش ڪئي ته عيد عيد جا جيڪي ٽئي ڏينهن ان ۾ هي جيڪي مشڪرن جو مشاعرو هو ان ۾ ڪوشش ڪئي سي توهان کي انٽرٽين به ڪيون ڪجهه مشڪريون به ڪيون ڪجهه توهان جو کلايون توهان جو رت وڌايون اها ئي هوندي آهي خوشي اها ئي آهي عيد جيئن ته عيدون جيڪي هونديون آهن ان تي گهمندا آهيون ڦرندا به آهيون پر هيء قرباني جي عيد هئي ان قرباني عيد جي ڪري جيڪو آهي اسان جيڪي ڪوشش ڪندا آهيون ته ثواب به ڪمايون غريب جيڪي اسان جهڙا شاعر آهن جيڪي غريب ماڻهو آهن انهن جو به خيال رکندا ڪيو ته توهان کي ثواب به ملندو دوستو اميد ڪندا ڪيو اٿئون ته توهان دوستن جيڪي اڄ اسان جي پروگرام ڏٺو آهي انهن دوستن ضرور پروگرام توهان کي اهي ٽئي ڏينهن جو وڻيو هوندو ته تنهن ڪري هاڻي ٽائيم ٿيو آهي توهان کان اجازت وٺڻ جو ان ڳالهه سان ته انشاء الله وري ٻئي ڪنهن سٺي پروگرام تي اسين ضرور توهان سان گڏ ملنداسين ضرور حاضر ٿينداسين عيد کان پوء توهان جون جيڪي انشاء الله جيڪي پروگرام ڏسندا مهراڻ ٽي وي تي ان ۾ توهان لاء هڪڙا سٺا پروگرام کڻي ضرور حاضر ٿينداسين هاڻي منهنجي شاعرن کي منهنجي مشڪرن کي ۽ مون کي ڏيندا اجازت الله واهي.